8-ئاينىڭ 17-كۈنى بىر قىسىم خەلقئارالىق ئادۋوكاتلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىغا ۋاكالىتەن ئارگېنتىنا جىنايى ئىشلار سوتىغا خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى ئۈستىدىن ئەرز سۇندى. ئىگىلىنىشىچە، خەلقئارا قانۇن ئورگانلىرى ئارقىلىق خىتاينى سوتقا تارتىش مۇمكىن بولمىغان تەقدىردە، ئارگېنتىنا سوتى ئارقىلىق جاۋابكارلىققا تارتىش مۇمكىن ئىكەن. ئارگېنتىنا جىنايى ئىشلار سوتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە دۇنيانىڭ ھەرقانداق يېرىدىكى ئادەم قىيناش جىنايەتلىرىدىن ھېساب سوراش ھوقۇقى بار ئىكەن. ياپونىيە دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى ئاكىنا تاكېئو ۋە خىتاي كومپارتىيىسى مەركىزىي كومىتېتى تاشقى ئىشلار ئىشخانىسىنىڭ مۇدىرى ياڭ جيېچى ئۇچرىشىش ئۆتكۈزدى. ئىگىلىنىشىچە، تاكېئو ياپونىيەدە خىتاينىڭ باشقۇرۇلىدىغان بومبا سىنىقىغا قارشى نارازىلىقىنىڭ كۈچىيىۋاتقانلىقىنى بىلدۈرگەن ھەمدە خىتاي دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتلىرىنىڭ شەرقىي دېڭىزدىكى تالاش-تارتىشتىكى سېنكاكۇ ئارىلى ئەتراپىدا ياپونىيەنىڭ زېمىن پۈتۈنلۈكىگە دەخلى-تەرۇز قىلىشىنى توختىتىشنى تەلەپ قىلغان. خىتاي سودا مىنىستىرلىكى ئامېرىكىنىڭ 9-ئايدا باشلايدىغانلىقىنى ئېلان قىلغان تەيۋەن سودا سۆھبىتىگە ئىنكاس قايتۇردى. مىنىستىرلىكنىڭ باياناتچىسى شۇ گۇيتىڭ بۇ ھەقتىكى باياناتىدا، بىر خىتاي پىرىنسىپى تەيۋەن رايونىنىڭ چەت ئەلدىكى ئىقتىسادىي ھەمكارلىقىنىڭ ئالدىنقى شەرتى، دېدى. ئامېرىكا سودا ۋەكىلى ئىشخانىسى ۋاشىنگتون بىلەن تەيبېينىڭ 21-ئەسىر سودىسىدىكى ئامېرىكا تەيۋەن تەشەببۇسىنىڭ بىر قىسمى سۈپىتىدە يېڭى سودا سۆھبىتى ئېلىپ بارىدىغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. تۈركىيە پىرېزىدېنتى رەجەپ تايىپ ئەردوغان ئۇرۇش باشلانغاندىن بۇيان تۇنجى قېتىم ئۇكرائىناغا قىلغان زىيارىتى جەريانىدا تۈركىيەنىڭ ئۇكرائىنانى قايتا قۇرۇشقا كېرەكلىك ياردەم بېرىشكە تەييار ئىكەنلىكىنى ئېيتتى. ئەردوغان تۇنجى قېتىم ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋلادىمىر زېلېنسكىي بىلەن لىۋىۋدىكى پوتوتسكىي ئوردىسىدا كۆرۈشتى. زېلېنسكىي ۋە ئەردوغان ئارقىدىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ باش كاتىپى ئانتونى گۇتېررېس بىلەن كۆرۈشتى. يىغىندىن كېيىن ئۈچ تەرەپ بىرلەشمە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. ئەردوغان، بىز زاپوروژيې يادرو ئېلېكتر ئىستانسىسى ئەتراپىدا داۋاملىشىۋاتقان توقۇنۇشلارغا كۆڭۈل بۆلىدىغانلىقىمىزنى بىلدۈردۇق. بىزنىڭ يېڭى چېرنوبىلنى باشتىن كەچۈرگۈمىز يوق، دېدى. خىتايدا شى جىنپىڭنىڭ نۆل كوۋىد سىياسىتى نامىدا كارانتىن قىلىنغان چوڭ شەھەرلەر كەڭ كۆلەمدە تاقىۋېتىلدى. ئىگىلىنىشىچە، ساقچىلار تەكشۈرۈشنى خالىمايدىغان كىشىلەرنىڭ ئۆيلىرىگە خالىغانچە باستۇرۇپ كىرگەن. ئىجتىمائىي ئالاقە تور بېكىتى ۋىدېئودا تارقالغان سىنلاردا شاڭخەي شەھىرىدە يەرلىك دائىرىلەرنىڭ بىر قىسىم تۇرالغۇلىرىنى قامال قىلغانلىقى، تۇرالغۇدىكى ئاھالىلەرنىڭ ساقچىلار تەرىپىدىن مەجبۇرىي دوختۇرخانىغا ئېلىپ بېرىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. قازاقىستان باشلانغۇچ مەكتەپ بىرىنچى يىللىق ئوقۇغۇچىلىرى ئۈچۈن يېڭى ئوقۇش يىلى باشلانغاندىن باشلاپ، بىرلا ۋاقىتتا ئۈچ خىل تىل ئۆگىنىشنى ئەمەلدىن قالدۇرۇشنى قارار قىلدى. قازاقىستان جۇمھۇرىيىتى مائارىپ مىنىستىرى ئاشات، ئوقۇغۇچىلىرىمىز يېڭى ئوقۇش مەزگىلىدە باشلانغۇچ مەكتەپتە رۇسچە ياكى ئىنگلىزچە ئۆگەنمەيدۇ. ئۇلار پەقەت قازاقچىلا ئۆگىنىدۇ، دېدى. خىتاينىڭ غەربىي شىمالىدىكى چىڭخەي ئۆلكىسى شىنىڭ شەھىرى داتۇڭ ناھىيەسىدە قاتتىق يامغۇر كېلىپ چىقارغان سەل ئاپىتىدە 16 ئادەم ئۆلۈپ، 36 ئادەم ئىز-دېرەكسىز يوقالغان.